ڪڻڪن جا لابارا ڪندڙ لاهيارن جا به ڪي چولڙا پسي ويا. اڄ وري مندائتي مينهن جا ڪي ڏينهن ياد اچن پيا. واريء جا درڙا ۽ ڪکن جا گهرڙا هن کان ڪيئن وسريا هوندا. ڪڪر منجهه ڪپاڙ جھڙ نيڻا ئي نه لهي. جهڙا منهنجا سپرين تهڙا ميگهه ملهار. کڻ اکيون کلي يار ته وڃن سور سنڌا ڪري. چون ٿا سڄي سنڌ جيان دردمندي جي ديس تي ڪي مينهن وسي پيا هئا. ڪارونجهر جي ڪور تي به اڃايل مورن جا ڪي ٽهوڪا ٻڌڻ ۾ پئي آيا. عمر جي ڪوٽ ۾ ڀالوا جي ڀٽن لاء عمر جي ڪوٽ ۾ ڀالوا جي ڀٽن لاء ملڪ ملير جي ماروي جا ڪي روح به رنا هئا. پر عمر جي ڏاڍ کان ڏڪندي پر عمر جي ڏاڍ کان ڏڪندي ماروي جي مٽن کي ڪنهن هن قيدياڻي جا نياپا ڏنا هئا. تڏهن ته عمر بادشاهه کي چيو هو. تڏهن ته ماروي عمر بادشاهه کي چيو هو مرشد لطيف جي گواهي واجهائيندي وطن کي آئون جي هت موياس واجهائيندي وطن کي آئون جي هت موياس ته گور منهنجي سومرا ڪج پنهوار نه پاس ڏج ڏاڏاڻي ڏيهه جي منجهان ولڙين واس مويا ئي جياس جي وڃي مڙهه ملير ڏي. مٺي جي مير خان مارواڙي لکيو هن کي چئجو هاڻ وري آ. اوهان لکيو وري ٿر ۾ ٻانورين ۾ ڪي پيلا ڦلڙا ڏسي هوا جي خوشبو سان بهارن جي موسم جو احساس ٿي پيو آ. ڪنڊين ۾ مڃر، ڪرڙن ۾ ڏورا، پسيون جارن ۾ ٻور، جارن ۾ ٻور ۽ اکين کان هو ڏور. وري باغن ۾، وري باغن ۾ انبن ۾ به ڪي ٻور ٿيو آهي. موسمون سڀ موٽي آيون پر هو نه وريا. پر هو نه وريا جنهن چيو هو پاڻ بهارن ۾ ملنداسين. جڏهن باغن ۾ انبن ۾ ڪي ٻور ٿيندو ۽ پکيون ڪي مٺڙيون لاتيون لويندا، تڏهن مان موٽي ايندس، تون منهنجو انتظار ڪجان. ها، مان ضرور ايندس. ها، وري انتظار جا ڏيئا اکين ۾ جلائي پيا هن لاء جيئون. پر پکين کان، پر پکي پروڪا اڃا نه آيا. مان اڄ به انهن باغن ۾ انتظار ڪندو آهيان جتان هو وڇڙي هليو ويو هو. هن گهاٽي وڻ جي هيٺ ويهي اڄ به روئي هن جون ڳالهڙيون پيو ياد ڪندو آهيان ۽ دکي دل کي پيو دلاسا ڏيندو آهيان ته هو ضرور ايندا. هو زماني جي اڳيان مجبور آهي نه ته هو وسارڻ جهڙو ته ناهي. هن جي واعدن تي هن جي واعدن تي مون کي اڄ به اعتبار آهي ته هو ضرور ايندو. وسڪاري جي مينهن ڪڻن ۾، يا کنوڻ يا گجگوڙن ۾، يا ڪوئل جي گيتن ۾، يا مورن جي ٽهوڪن ۾، ها، هو اتر جي هوا ۾.